همشەریە من خودی خێرکە تۆ هاتیە بێ غەریبیە دەکا بێژە من دەچم خۆرەعانیژوی وڵاتێک گۆ جێ هاتی ما چەندێک ئاخا گوندێ من لە تەگرام بتە خۆرەنانی مال لە میرات تو چ همشەری توولۆڤاڵە هاتیە بێدەرێ دیارە تەوەکە من ئێشتا غەریبیە نەکشاندێ براکۆ کێش دەرە گوتیە تاما غەریبیە شیرینە و کێش دەرە گوتیە کەسەرێک تەنێژی دوێ غەریبیدە نە پول و نە برینە هەر شەوا گوت دوێ غەریبیدە کابوستا نەبینم باوەڕ بکەنینە گەلک بوهارێ وڵاتی خەڵکیە دەرباز بم براکۆ گەلک من گول دیتن مرەنگ دیتن وەک بوهارە گوندێ من شیرینتر باوەڕ بکەنینە خێرەتنە ئاخەوی همشەری کێ دەبێتە گرێدایە چ دەرتەکەتیە گەرۆستێکی ئەزمانێ وڵات تێتەکەین بوون ئاوا دیش لە فراتێتە چکیا بوون دەشت و چیایە بلند بەرچاوێتە نەخویا بوون گۆتە بخوازێ چیرۆکا پۆشمانەی مرە بخوێنێ لە دەنگی منی مەلول گۆدار بکە دوێ ببینێ دە هەر نەفەسەکە مندا چەند جارە ناوێ گوندێ من دەرباست بێ وستە سفرەیە دربوونێ ناوە کەرێ دە حەسێ دەرفەرتستم پاریە دگەوریە مندا ئاوا بێ غەریبی نایە بە قوتاندن همشەری پاریە دگەوریە مندا ئاوا بێ غەریبی نایە بە قوتاندن همشەری گەلۆ دوی گوندی دەکی مایە گۆزنامەکێ و مەکتوبەکە ژێرە بشێنم ji bo dayîka min re bêjne ez ê bêm ez ê baskê poşmaniyê ez ê bêm ez ê bêm lûberîna xwe xwazim jê evîna gumildnivî de hişt ji wan çûkara ji wê buharê re sîngê çadira min de axa xerîbiyê de riziyana û min ti kirasê evînê gorî hês û bêjna xwe min nedît xweliya serê min de bê serê ti kesî de newê hemşerî xweliya serê min de bê serê ti kesî de newê hemşerî diva kolanê xerîbiyê de ez gelekî perîşan mam û çavê min nema têra rûndikê min dikin min biriyê sibekê kiriya û bi dengê dîkare şiyar bim û kalîna bilûra şivana qet ber pêm neçûye hemşerî û ne ji bêhna nanê tenûrê berxikê pêşiya malan çîrokê şebekê dirêj da roj li ser min derbas nebûya ku pirtûka bîranîna xwe vê xerîbê de min nexwandibê divê غەریبیە دا نانê غەریبê netinane hemşerî والله نانê غەریبê netinane hemşerî ka bimre bikeve nav hêfa غەریبiyê da û xewn û hesreta bibîna belkî dizanibê çima gazînê min digê de hawar dikin hemşerî belkî dizanibê çima gazînê min digê de hawar dikin hemşerî belkî dizanibê hemşerî belkî dizanibê